بسم اللہ الرحمن الرحیم۔ ساکوں ساݙے گناہواں دی سزا ضرور ملدی ہے، ہر صورت ملدی ہے۔ اے کوئی صورت کونی کہ تساں اگر کوئی غلطی، کوتاہی، گناہ کر گھنو تے وت اوندی سزا نہ ملے، اے نی تھی سڳدا۔ ٻہوں ساریاں چیزاں اللہ رب العزت ساݙے گناہ کوں معاف کر ݙیندن، ساکوں سزا نہیں ݙیندے، لیکن زیادہ تر جیڑھے نا ساکوں اوندی سزا ملدی ہے۔ ہݨ اگر کوئی خطا، کوئی غلطی، کوئی کوتاہی، کوئی گناہ تھی ڳئے تاں وت اوں توں بچݨ دا طریقہ وی ہے۔ اللہ رب العزت نے ہر چیز دا، ہر مسئلے دا ہک حل رکھے۔ تے ایں بندہ بیمار تھیندے تے ڈاکٹر کن ویندے، دوائی گھندے، وت ٹھیک تھی ویندے۔ بشرطے کہ موت اٹل ہے، موت ہک وقت آ ویسی، لیکن اس دے باوجود اساں کوشش کرینے ہیں کہ اساں بیماری توں بچ ونڄوں۔ ایویں گناہ تھی ڳئے، گناہ دی پکڑ اچ آن توں بچݨا چاہندے وے تاں وت ہک حل ہے۔ اگر کہیں حقدار دا حق ماریا ہوئے تاں اوکوں اوندا حق واپس کرو۔ اگر کہیں تے ظلم زیادتی کیتی ہوئی ہے تے ونڄ کے اوندے پیریں پئے کے اوندے کولوں معافی طلب کرو۔ جے اگر کوئی ایجھیں گناہ کیتے ہوئن جیڑھے تہاݙے تے تہاݙے رب دے درمیان ہن، تاں وت اللہ تعالیٰ دے اڳوں ٻہہ کے توبہ کرو، گڑگڑاؤ، معافی منگو۔ وت رب تعالیٰ معاف کر ݙیسی، وت تساں گناہ دی پکڑ توں، گناہ دی سزا توں میں آپ سارے تساں بچ سڳدے ہیں۔ میݙی ایں ڳالھ دا لب لباب اے ہے کہ جیڑھا گناہ جس طرز دا کیتا ہے، اوں طرز دی معافی منگسو۔ کہیں دے پیسے چھکے وے تاں اوندے پیسے واپس کر کے معافی منگسو۔ کہیں کوں کٹیا ماریا وے تاں اوندا بدلہ جیڑھا او چاہندے، او بدلہ عطا کر کے، ݙے کے تے وت تساں اوندی جیڑھی ہے نا نحوست توں، گناہ دی نحوست توں، گناہ دی اذیت توں بچ سڳدے وے۔ ادروائز ٻیا کوئی رستہ کونی۔ بس توبہ استغفار ہے۔